Ale кем хискнад як ронанда ки хамин нагашт хамун километри лозимаша дигар ба он нуқтаи судшори намебиёд ман ба ки афтам били ман 60 литр аст шумо ба мо 100 чанд литр онҷо гунҷоиш кардед бартерияти худи корти виртуалӣ пеш аз ҳама дар он аст ки ин корт бепул аст ҳатто агар интернет набошад он кор мекунад дар 3 моҳ як бор омада 4-5 нуқтаи фурӯш судшориро аз аввал то охир ҳамон ягон чизаш намонда ҳама ҷо санҷида мебаранд. درود به شما دوستان عزیز پادکست نوبتی مو که نام گرفته است این سوال از اکادمیه تری مدویدیا پیشکشی شما میگردد با شما من بهروز نصرالدین و موضوع مو اطرافی سوزشوری در تاجیکستان و همزمان برنامه رقمی اینواتسیونی خواهد بود لویاسوزون و نیوجویون یکی از شرکت های میباشند که در دایره محدود فعالیتشان را پیش میبرند و این پوشیده نیست دوستان عزیز خوشبختانه امروز درها باز شدند و ما امکان داریم با فریدون تورسونوف سردار بای فروشی چکنه شبکه‌های نقطه فروشی سوزشواری گازپروم نفت تاجیکستان صحبت خواهیم کرد. سلام علیکم فریدون. سلام علیکم. تشکر زیاد برای دعوت. سلامت باشید. امروز در حقیقت بنیاد سوال‌ها زیاد هستند. از جانب منم نیز سوال زیاد میشه زیرا که منم استفاده برنده ماس کورت هستم و غیر از این یکی از میزوجان شما. سنه یکمی ایونی سال 2022 شما محصولات نو رو انیقترش محصولات اینواتسیونی برای سوزیشوری در تاجیکستان یعنی کارت های ویرتوالی ما هم سفر این رو براه موندید سبب اساسیش در چی است؟ شاید میگن که ماس پلاستیک این اکالگی نیست یا این که مشکلی با دسترسی پلاستیک باشه درست من инновация яке аз ҳадафҳои нивоии ширкати мо аст яъне мо ҳамвақт кӯшиш менамоем ки бо мизоҷон наздиктар бошем барои онҳо ҳама шарту шароитҳоро фаро оварем барои ин ҳам ҳамин лоиҳаро мо пешниҳод намудем ки боз ҳам як қадами дигар моро бо мизоҷони худ наздиктар месозад пӯшида нест ки ҳама гуна тадқиқотҳо нишон медиҳанд ки ҳар як имрӯза шахсият ҳар як нафар қариб ки чандин соати рӯзи худро бо махз смартфонҳои худ мегузаронад яъне ин бевосита яке аз элементҳое аст ки мо онро аз худ ҷудо карда наметавонем ва барои ҳамин махз ҳамин лоиҳа равона карда шуд ба ҳамин таҷҳизот ки мизоҷи мо тавонад боз ҳам амалиёти харидро аз нуқтаи фурӯши сӯзишвории мо осонтар гардонад яъне ки ҳамавақт дигар гирифтани корти пластикӣ ба о лозим нест او میتواند به یکان ممانیت از تلفنش از سمارتفون هایشون استفاده برده خریداری نمایند برتریت خودی کورتی ویرتوالی پیش از همه در اون است که این کورت بپول است یعنی که پیشتر اگر کورتی پلاستیکی رو ما خریداری می نمودیم حاضر میتوانیم به یکان دشواری در برنامه مبیلی کورتی ویرتوالی سازیم و از اون استفاده بریم و همزمان اون نفرانی که علاقه کورتوی پلاستیکی ما رو از давҳои пеш доранд онҳо ҳам бе ягон мамоният метавонанд онро ба барнома васл карда истифода бурдан гиранд яъне ки агар оддӣ карда гӯем кордро дар хона фаромӯш кардан мумкин аст телефонро не на ба зуди омада телефонро гирифта телефонро фаромӯш намекунем фаромӯш намекунам ва чӣ тавре ки шумо гуфтед ки масалан ҳамун корти виртуалӣ ман ин саволро ҳам низ додани будам ройгон аст барои чӣ мас дар тоҷикистон ройгон шуд зеро ки то ҷое ки ман медонам дар федератсияи русия ва дар дигар давлатҳои осиёи марказӣ ҳам нест масалан ҳамун кортҳои виртуалӣ як маблағи муайян дошт шояд чунин бошад лекин чихеле ки мо аз агар нуқтаи назари ширкатҳои газпром гирем масалан нисбати ҳамсояи худ қирғизҳо мо якумин шуда ин лоиҳаро ворид кардем ва барои ҳавасмандон зиёд шуданд барои ҳамин лоиҳа дастрас буданашон мо албатта тасмим гирифтем ки он пурраги бепул шавад ки ҳама нафаре ки ҳама мизоҷони мо тавонанд аз он истифода баранд ин як бисёр хушбахт
ҳафтаи мо ҳаст ки тақрибан 83-84 фоизи ҳамон харидорони мо, онҳо ҳамашон соҳиби корт ҳастанд, яъне ки иштирокчи барномаи ҳавасмандкунии мо ҳамсафарим ҳастанд. Яъне танҳо як фоизи муайяни дигар мебиёянд харидорӣ менамоянд, асосан қисме ки аз мо харидорӣ менамоянд, онҳо мақсаднок ба нуқтаи сӯзишвории мо барои сифати баланд, барои сифати баланди хизматрасонӣ ва сифати баланди сӯзишворӣ омада аз мо харидорӣ мекунанд. Барои ҳамин ин иқдом боз моро ба онҳо наздиктар месозад ва ин муоширати хариду фурӯшро байни якдигар боз ҳам қулайтар мегардонад. Мувиқи шартҳо корти фаъолшуда фавран, яъне ки мақоми нуқрагинро мегирад. Дуруст. Оё ман метавонам, фарз кардем ман корти виртуалиро насб кардам ва лакай у дигуем агар статусаш алакай нуқрагин гашт, иваз кардани масалан ҳамон нуқрагинро ба тилогин ё ин ки ба платинум, ман метавонам инро кардам? Албатта, бисёр дуруст хат кардед. Ин статусҳо ҳама вақт тағйир ёфта меистанд ва вобастагӣ доранд аз он миқдоре ки шумо харидорӣ менамоед. Яъне ки ҳамин барномаи мо ҳамсафарем як қоидаҳои худро дорад барои истифодабарӣ. Ва чӣ фарқияту аст? Албатта, чӣ қадар шумо бисёр харидорӣ намоед, ҳамқадар статус шумо аз нуқраги ба тилоги иваз мешавад, баъдан аз тилоги ба платинави иваз мешавад. Аз камтар аз нуқрагин ба тилогин мегардад лаҳзае ки агар зиёдтар аз сӯзишвори харидорӣ. Масалан, агар мизоҷ статуси нуқраги доштагӣ бошад, барои хариди 1 литр бензин ӯ ба таври кешбек 15 дирам ба корташ бармегардад. Агар масалан статуси ӯ баландтар бошад ва платина бошад, он гоҳ аз 1 литр 25 дирам мегирад. Яъне ки чӣ қадар статус баланд бошад, ҳамон қадар миқдори кешбекҳо ҳам зиёд мешаванд. Агар курси мо ҳамеша баробар аст ба 1 бал баробари 1 сомонӣ, ин маънои онро дорад ки агар статуси платина доштагӣ бошад, он гоҳ 10 литр ба он баробар аст ки 2.5 сомонии кешбек ба шумо бозгашт мешавад. Дар ҳолате ки аз нуқрагин ба тилогин гузаштан чанд литр бензин гирифтан лозим аст? Вақте ки мо кортро алакай дастрас менамоем, мо дорои статуси нуқраги ҳастем. Ва баъдан вақте ки мо аз 100 литр то 299 литр харидорӣ менамоем, ҳамин аз 100 литр алакай зиёд кишавад, статуси мо ва тилоги иваз мегардад. Ва баъди 299 алакай платинагӣ мешавад. Баъдан чӣ тавре ки фаҳмондед, масалан балбо ҷамъ мешавад? На, яъне ки худи ҳамин системаи ман барномаи ҳавасмандкунии мо ҳамсафарем, ин як системаи ҷамъкунии кешбекҳо аст ва албатта чӣ қадар статус баланд бошад, чӣ қадар мо мисол овардем, кешбекҳо зиёдтар мешаванд ва статус поёнтар бошад, каме пасттар. Фаҳмо. Акнун бошад як чиз дигарро ба ман гӯед. Фарз кардем ман насб кардам дар телефони мобилии худ корти виртуали шумо. Ба ягон деҳот рафтам. Мо медонем ки нуқтаи сӯзишвори шумо дар саросари кишвари мо зиёд ҳастанд ва онҷо бошад дастрасӣ ба интернет ман надорам. Чи бояд кард? Тамом балҳои ман рафт дигар. Ҳаминҷо як нагуфта намонад, бардарияти бисёр хуби ҳамин барнома, барномаи мобилӣ дар он аст ки ҳатто агар интернет набошад, он кор мекунад. Яъне ки шумо бе ягон мамоният метавонед ба назди хазина биёед, барномаро кушоед, бо QR-код харидорӣ намоед, корҳоятонро анҷом диҳед ва баъдан агар кай ки дар смартфони шумо интернет пайваст мешавад, онго аз нав ҳамон ҳисоботи балҳо ба ҷояш мебиёянд. Тарихи автоматӣ. Лекин новобаста аз будани интернет ё набудани интернет ин барнома кор мекунад. Барномаро акнун насб мекунам. Чӣ гуна метавонам яъне ки корти худро ба виртуалӣ табдил кунам? Пештар кортҳои мо харидорӣ карда мешуданд ва аз ин санаи 1 июн вақте ки мо ин лоиҳаи кортҳои виртуалиро пешниҳод кардем ба харидорон, ба истеъмолкунандагон, акнун он пурагӣ бепул гардид ва
از این لحاظ این لایحه این برنامه گوییم اگر دو امکانیت دارد. اگر شما اول نداشته باشید کارت، شما می توانید کارت رو از نو کارت سازید، برای استفاده برید. و چه خیلی خیلی کردیم، اگر شما علاقه چندین سال مزاج ما باشید و صاحب کارت علاقه باشید، کارت خود رو همین طرز به یکون دشواری در همون برنامه وصل میگردونید، همونجا رقم هایش رو می نویسید و این کارت علاقه کارت ویرتوالی کنونیده می شود، یعنی کارت پلاستیکی شما به کارت ویرتوالی کنونیده تبدیل می بود و شما می توانید از کارت پلاستیکی اتون هم استفاده برید، می توانید اون رو در خونه مونید با تلفن اتون استفاده برید، یکون فرقیت ندارد. یعنی که همه ما سنمون بالهایی که مدتی چند جمع شدن این طریق افتوماتی علاقه در ما وصل می شود، چون که همین چندین سالی که چندین روزی که همین شما با همین برنامه هستید، کارت داشتید، کارت پلاستیکی، همه این تاریخ ها، تاریخ خریداری شما از مغازه، تاریخ خریداری از خودی سوزیشواری، همه اونها در همون بازه ما هستند و وقتی که شما کارت پلاستیکیتون رو به ویرتوالی تبدیل میدید، علاقه همه همین تاریخ ها به برنامه شما میبروین و این هم یک بسیار جهتی قولای دارد، چون که شما میتوانید یک تحلیل ها کنید، بینید که در یک ما چقدر مبلغ صرف میکنید برای سوزیشواری، چی خریدید از مغازه، همه همین با نرخویش از هر یک خریدتون چقدر بال به شما گذشت، همه این در برنامه شما هست و شما میتوانید خریداری های خود، تاریخی خریداری های خود، همه این رو نظارت کرده استید. در حالتی گرم کردن کارت پلاستیکی یا اینکه در حالتی نادرست وصل کردن یا نصب کردن برنامه رقمی فرض کردیم گم شد، یعنی که وایرم شد، یعنی که وصل نشد پراگیش، این روی حالا شهر سنزد البته مگر وقتی زیاد طلب نمیکنه که زیاد تشویش کشی و برگیش، ما با حرکت کردیم که همه یمین عملیات ها بینیاد آسانتر شود و در این جاده گویم باز هم حرکت داریم روز از روز که همین معاشرتی ما با میزوج باز هم آسانتر گردد. در حالتی مثلا پیش اگر کارت رو گم کنید، کارت پلاستیکی رو مجبور میشدید به یکون نقطه فروش سوشوری ما بیاد، در اونجا عریضه نویسید که کارتی من گم شد، خوش مندم که با من کارتی دیگر دید و اونها کارتی نو با همون تاریخ با همون ستاتوس های بودگیتون پیشنیاد میکردن. لیکن اکنون این عملیات ها اگر کارتی پلاستیکی ما بودو گم شد، میتوانید از همون برنامه ما که علاقه یک فونکسی های دیگر دارد با مونند قطع کردنی فعالیت کارت، بلاکیروفکا را از بلاکیروفکا گویم عادی کرده، میتوانید همین عملیات ها رو از تلفن استفاده برید. یعنی که کارت پلاستیکی گم شد، شما به واسطه به یگون مشکلات میتونید از کارت ویرتوالیتون استفاده بردن گیرید. لیکن اگر یگون حالت های شود که یگون کس از کارت گم کرده شما استفاده برد یا یگون کاری دیگر، اونگو به یگون ممانعت میتونید کارت خود رو قطع گردونید فعالیتش رو و ما با شما یک کارت دیگر، رقم دیگر خطی با همون تاریخ، با همون ستاتوس، با همون چیز همش رو پیشنهاد میکنیم. از برنامه یعنی که کارتی ویرتوالی یا یعنی که برنامه مخصوص گویم هم من آگاه بودم و این لازم باشد باز معلوماتی بیشتر گرفتم، لیک نفرانی که معلومات ندارند و تاثیر یعنی که ریاکسی آنها چیگونه است که گویم که نه مو کارت رو یک طرف گذاشتن لازم است، تاریخی سمارتفون برنامه است با اون برنامه استفاده کردن. البته چون هر یک شرکت وقتی یکان لایحه ما وارد می نمایم از پای تدقیقات کورشویمی اون از میزوجان با خبر شده می استیم که همین لایحه چه خیلی رفته استفاده است و حالا در همین مدتی که قریب که یک ماه می شود ما نظارت کرده استفادیم، بسیار یک دینامیکی خوب نشان می دهد این لایحه، یعنی که علاقه میزوجان ما حرکت دارند با اویسته اویسته از کارت های پلاستیکی با کارت های ویرتوالی گذرند و این گذرش بسیار یک دینامیکی خوب نشان داده استفاده است. در حال گفتن لازم است که خودی همین میزاجون عموماً هر گونه هستن، یک چند از نقطه نظری تجارت یک چند کتگوری هستن، کتگوری نواتورها، نفرانی که با تکنیک بسیار سر و
کاری خوب دارند و از اون ناویگری که در بازار است همیشه با خبر هستند. هستند کاتگوری که پیروان آنها هستند، یعنی که از مسئولیت آنها هم همین کارها را به حیات خود وارد می نمایند. و کاتگوری دیگری میزوجو هستند که بسیار نظری کنسرواتیوی دارند و از این ناویگری بسیار یک شبهه میکنند، خوف هم دارند. دودیله هستم این بردم بواری هم نیست، کار درد هستم، کار میکند. من حس میکنم این تلفن رو باید چیز نشان دادن و در این حالت. لیکن این هم یک نشان دهنده موقتی است، یعنی که با گذشتن وقت با اون تا اون دمی که اون قسمتی که گفتم نواتور ها هستند، وقتی پیشروی ها خوبی این برنامه ها رو می آموزند، وقتی که اونها این چیز رو می توانند درست فهمانند و ایسته با یک گذشتی وقت و ایسته ایسته هم پیرو های اونها و در آخر کنسرواتور های ما هم و ایسته ایسته به این چیز وارد می شوند، یعنی که کمتر وقت لازم است. فریدون من یک چیز دیگر رو گفتنی هستم، این به منندی اون است که تقریبا اگر به شما می گفتن که 20 سال پیش می گفتن که طریق تلفن ما شما رو ثبت میکنیم، یعنی که به نوار میکنیم و این نوار رو به دیگر دولت روان میکنیم تو اینکه در اونجا ببینن، می گفتن به نظرم این نفر کمتر از عقل بیگونه شده است. این هم نیز همین خیلی است که با مرور زمان با وقت علاقه همون سیم کتیگوری هم می ویند با کارتوی ویرتوالی. غیر از دودیلگی، یعنی که مردم اویدی برنامه رقمی، باز چی مشکلات های هست؟ در سامانه اجتماعی مشاهده میکردم که شاید رقیبانی شما، کنکورنت های شما زیاد می نویسن اویدی، یعنی که بپرگی نریختنی سوزیشواری، یعنی که اومخته کردنی دو سه نمودی سوزیشواری صفتی پاست. اومان در شرکت گازپروم نفت تاجیکستان نظارت صفت چگونه کار میکند؟ یکی از قسمت های همین کاری اساسی من این کار با عرض شکایت ها از میزوجان است و من قریب هر روز آنها رو میبینم، با آنها کار میکنم. هر یکی این خیل حالت ها رو به خوبی تحلیل میکنیم، میبینیم که سبب در چی است و چی حالت ها روح داده شده است. در حقیقتا بسیار حالت های عجیب میشود در استحصالات، بسیار این خیل حادثه ها شدنش ممکن است. مثلا از حادثه های نسبتا اونقدر دور نیست، از اون عرض و شکایت ها یک ماشین آمد و وقتی میگیرد میگوید که بکی بنزینی من، بکی افتومبیلی من 60 لیتر است، شما با ما 100 و چند لیتر اونجا گنجایش کردید. البته ما حیران شدیم که چخیل این خیلی شدن است ممکن باشد و بعدا کارگرا با دوستان هم اون اینترنت رو دیدیم که این تمره ماشین چخیل است چخیل است و بعدا معلوم شد که همین گونه ماشین یک کلکسی لیمیتی بوده است، تمغه پرادو، تویوتا پرادو و اون داروی دو بک بوده است و صاحبش هم از این بیخبر بوده است و بعدا همین خیل با همین خیل تحقیقات خوب و دیگر میفهمونیم که سبب ها در چی شدنش ممکن. بسیار صاحبش هم حیران شد که این چی معجزه باشد، یک بک دیگر پیدا شد، یک بره 120 لیتر پر شد. یک حالت دیگری که یک چند سال پیش ما هم در شبکه های اجتماعی شاهد بودیم، این بک های انیخترش بالون های گازی بود که بسیار شکایت ها می شد که با کی من 40 لیتر است با من 50 لیتر اومد، با کی من 50 لیتر است با من 60 لیتر، یعنی که شما کم به ما می دید. ما خطو چنان کردیم، ما از یک میزوجی که همین گونه عرض داشت، ما از اون همون گاز بالون یا برودوان گبه می گویند همون تجهیزاتش خریداری نمودیم با او، یعنی که از دیگر شرکتی که همین تجهیزات رو ناس میکرد تشکیل کردیم که با او همه تجهیزات نو چسبونم، لیکن اون کهنه بالون ها رو گرفتیم با خود و آزمایش گذروندیم. وقتی آزمایش گذروندیم در تنش نوشتگی است که همین تجهیزات مثلا 40 لیتر گنجایش دارد، لیکن وقتی که ما اون رو با وایسته های چینکی سنجش دولتی گذارندگی آزمایش گذارندیم، معلوم شد که اون از 50 زیاد میبرد. یعنی که شنین هم در استحصالات همه گونه حادثه ها میشوند و همین گونه صحبت ها، همین گونه دادن یک جواب مشخص به میزاج و ایسته ایسته همین مقداری همین گونه عرض و شکایت ها رو کم میکند. در قسمتی اگر عموماً در باره نظارت در شرکتی ما گپ زنیم، بسیار گفتن ممکن است.
از یک طرف اگر رویم همین حالتی که مثال ما چخیل از مزاج ابراد نیستی از گویم چخیل از او همین مناسبت موندگی هستیم این حتی یک وای است در خورجه در همه جا در مهم این چیز بسیار واسه پهندگشتگی است سیستم منجمنتی صفت میگوین این چیز در همه جا هست در همه سمتی کوری و یکی از قسمتی اساسی سیستم منجمنتی صفت یعنی شما همون لیسنسی رو میگیرید که شما دروی سیستم منجمنتی صفت هستید یعنی که شرکتی شما این با آن مانند است که همون هتل ها گسینی سو پیتی زیازدشنی چیتی زیازدشنی این هم یک نمودی لیسنسی است که همین نظارت صفت در شرکتی شما مایان میگردوند بسیار کارخانه‌های خارجی اگر شما این سرتیفیکات رو دارا باشید با شما همکاری میکنن و نباشید همکاری نمیکنن یک قسمتی اساسی همین سرتیفیکات این همین معاشرت است یعنی که گرفتنی جواب از مزاج داشتنی ابرادنه سیاز در این جهت ما چی داریم گرچه لینیا داریم که مزاج با ما عرض شکایت هایشان رو میگن برای همین سیستم منیجمنتی صفات پورا کار کردن نه تنها جواب از مزاج بلکه چگونه ما خدمت رسانی میکنیم ما این رو هم همیشه در تحت نظاره داریم و این چیگونه عمل میوبد عمل میوبد اونگونه که اگر به نقطه فروش سودشوری ما اومدگی باشد در نزدی همون خزینه پلانشت ها هستن که شما میتونید بها گذارید کوری اپیراتورهای دویم درجه در مردم پیستالی چیگ میگویم در کچه میستن اپیراتورهای سیم درجه نفرانی که در خزینه میستن اون پلانشت همی خیل برای استودان نیست این پلانشت این سیارم نام دارد یعنی که یک نمودی نظارت از کوری اپیراتور این چگونه سیستم است ما با اون سیستم همکاری داریم با اونها مبلغ می سپاریم که اونها این یک شرکتی هست که در خارجه استوده از اونجا یک چقدر شتاتی نفری آدم ها دارن حتی خارجه باشد هم زبانی تاجیکی می دونن اونها گوش میکنن که اپیراتورهای ما چی گفته استودن در یک ماه 10 سنجش می گذارونن و در نتیجه همین سنجش ها می بینن که همون اپیراتور سلام گفت به مزاج خیر خوش کرد یا همین قایده هایی که اون گپایی که اپیراتورهای ما هم می گوید اینا همش تصدیق شده سخن ها هستن ریچوفکا می گویم برای همین از این وابستگی دارد پریمیه با اوشی خودی همون اپیراتر برای همین اونها همیشه حرکت میکنند که بعضا یک نقص هم دارد که اگر شما با اپیراتر صحبت کنید یا صحبتتون تموم شد اپیراتورهای ما به طور اوتوماتیکی همون گپوش بوده خوش اومدید باز بیوید همین خطو شما رفتگی بوشید هم گفتن میگرند برای بهای پاس نگرفتن اکنون در باره نظارت بد از صفات یا که مقدار اخه بد از صفات سر کنیم با فکرم در این جمهوری شاید یکونه شرکت باشیم که اینقدر مبلغ کلان برای سنجش صفت صرفه می نماید یعنی که ما داروی آزمایشگاه‌های بسیار پیشرفت داریم آنها صاحب اکریتاسیا هستند از ارگان‌های دولتی آنها سنجش ها میگذارونند چقدر سنجش ها میگذارونند یعنی که سیستم نظارت چنین است وقتی که همون سوزشوری با واگن ها با قطار ها می بیاید آنها در قطار می سنجند وقتی که اون رو به ظرفای نگهداری میریزند رزروار ها در اونجا میسنجند وقتی که علاکه ماشین از انبوری نفتی برآمده ایستاده است در این نقطه میسنجند برای چی؟ برای اینکه یک چند ظرف ها است شاید که از اینش بینش امیخته نشود مبادا و وقتی که به نقطه فروش سوزشوری میروند علاکه اینجا یک همان آزمایشگاه گرافیکی یک جدولی تصدیق کرده خود رو دارد که برای ما برای نقطه فروش سوزشوری این من معین اسکای میبیان چخل میبیان وقتی دلخواهشون میبیان و نمونه ها رو میگیرن از تقسیم کنک های سوزشوری از اون کلونکه ها و سنجش میگذارونن و میبینن که چیونه صفت هست اگر صفت خوب باشد اونگاه همش خوب است یعنی که همه این کارخو البته صرفه ریاکتیف های خیمیوی بسیار گران بخو همه این ها فقط برای اون براه مانده شده است که ما همیشه دلمون دلی ما هم پر باشد از صفتی سوزشوری خوب و هم دلی مزاج خیلی ما میدونیم
که میزوجون هم علاقه میدونن در چکو هم این چیز آورده شده است. ما فقط کلاسی پنج، کلاسی بسیار از همه بلندی حوزیرا در زمان حوزیرا کلاسی پنجی یورو پنج میگویند، فقط چنین کلاس سودا میکنه که بنیاد یک صفتی خوب رو دارو است و فقط همون سودشوری ما فقط از زودی اومسک است، چونکه این هم خودی گازپروم یک شرکتی ورتیکالی است، خودش آماده میسازد همون سوزشوری رو در و در نقطه فروش خود هم میفروشد. این است در باره صفت. در باره مقدار، مقدار هم بسیار برای میزوجان ما یک چیزی مهم است. اکنون مقدار رو بیند که در یک هفته یک بار رهبری نقطه فروش سوزشوری میسنجد، در یک ماه یک بار اون کنتراگنت ها، اون شعبه‌های خدمت‌رسانی که اومدن میسنجان میبینن که کارشویمی همون تقسیم کنک های سوزشوری کلونکا ها اون ها میسنجان. بغرض این ما باز شعبه نقطه های فروش سوزشوری از طرفی رهبرانی منطقوی نظارت کرده میشون، اونها هم با نقشه در یک ماه یک بار یا که به نقشوی با خواهش من رفته دلخواه نقطه سوزشوری رو میسنجان. بغیر از این هر هفته ما گروهی موبیلی نظارتی داریم، اونها اونها هم نمیگوند که جور افته ایستودن چکل یکی پیدا میشوند و کارهای خود رو اجرا مینامند، اونها هم این چیز رو همشون میسنجان با پورگی. بغیر از اونها اینا اگر از خودی شرکتی گازپروم گفت تاجیکستان باشن، با همین گروهی موبیلی از فدراسی روسیه از اونها میتونن، اونها میبینن میسنجن به یگون معلومات، به یگون معلومات میبینن. هر چطوری که اگر فهمیدم فریدو منظرات میخوام در داخل شعبه باز شعبه دیگر از کی سنجش است، در داخل این شعبه دوم باز شعبه است و از رهبران ما از روسیه اومده میسنجن. بغیر از این گروهی موبیلی باز ریویزیون سنتر داریم. این گروهی موبیلی اگر با یک شرکتی گازپروم گفت ترمینال و بستگی دارد، آنها سنجشون میگذارند و باز در خودی همین موی روز نیستم میگویند یا که بلوک اپراتیو دیتیل نیستی در همین رویساتی فروشی چکنه، باز یک ریویزیون سنتر است که آنها هر یک کوارتال میبیوند و در سه ماه یک بار آمده چهار پنج نقطه فروش سودشوری رو از اول تا آخر همون یکان چیزش نمونده همه جور سنجیده میبرن و هر یک این بهاها اگر یکان بهای پس باشد، یکان کاری تجهیزاتی ما خطا باشد، بسیار نتیجه های بد دارند به کارگرانی ما. بغیر از این باز یک نمودی سنجش است از طرف نظارت دولتی، از طرف توجیک استاندارد و ای هم این نظارت میکنند در یک سال دو بار یا که بغیر از این در یک سال دو بار این نقشوی و غیر نقشوی بینید زیاد اون وقتی که به اونها لازم است با عرض و شکایت ها و غیر معلومات ها. همه این سنجش ها برای ما اهمیتی کلان دارد، چونکه این یک نشاندهنده کاری ما است و برای من ما همه وقت سعی و کوشش می نماییم که نشاندهنده ما بلند باشند و این خیل حالت هایی که یکم جا کم آمد کم دادن یا این خیل ها در ما نیست، در ما نیست، نه از جهت صفت ما باوری کامل داریم و از جهت مقدار ما با پورگی باوری کامل داریم، چونکه این قدر نظارتی که ما داریم دیگر یکان جایی نظارت نکرده نمیموند در نقطه فروش سوزشوری ما. این چیز بسیار به درجه عالی ماندگی است و البته ما هم بسیار در حراس هستیم، گفته نمیشود این تجهیزات تکنیکی است یکی از کار میبراید، لیکن این غلط ها هم قاعده های خود رو دارند، وقتی که میفهمند بزودی محکم میکنند، از اون فروش نمیکنند تا اومده همون شعبه خدمت رسانی اصلاح نکند، تا اگنتی تاجیک استاندارد اومده یک بار دیگه و سنجیده که درست کردن نکردن تمغه خود رو نگذارد. یعنی که همه این یک سیستم بسیار کلونی براخ مانده شدگی است به خوبی و با تشبسی با خودی همین کارگزاری اگنتی تاجیک استاندارد هم گویم حاضر قریب که این خیلی گپ هایی که در سالهای 90 بود که یک لیتر کم داد نیم لیتر کم داد، این چیزها از بین رفتگی هستند و نیستند، چون که میزوجی امروزه بسیار از سببی که
هم نرخ و نوها و گران است، هم از سببی که بسیار علاقه دانششون پیش رفتگی است. این معلومات رو از اینترنت از همه جا میتونند دسترس کنند، علاقه هم کمی حس کنند یک راننده که همین نگشت همون کیلومتری لازمه شد دیگر به اون نقطه سودشوری نمیبیند، تلفات بشود برای تجارت، برای همون صاحبی نقطه فروش سودشوری. مقصد که در حالتی اگر میزوجون شما گوید که بسیار تر سوزیشوری رفت و اینکه کمتر، دوستان عزیز یک چیز رو گفتنی هستم، دو پهلو است، اینکه باکی و اینکه بالونی شما معجزه دارد، برایم باشد این راوان سنجیده وزیم است. چی فکر دارد؟ تاجیکستان در روی نوآوری قرار دارد یا اینکه حالا بر وقت است؟ برای چی بر وقت است؟ من به فکرم همه چیز وقت و ساعت خود رو دارد و چیلی که میبینیم حاضر عمان همین حیات و مرامی امروزه ما به طور دینامیکی روز از روز تغییرات یافته استودن، تغییرات های بینواد زیاد هستند و ما هم قدمی این زمانه هستیم. چیلی گفتیم من همین اینواتسی هایی که ما حاضر وارد کرده استودیم، دیگه شرکت ها وارد کرده استودن، آنها نه اینکه قفاتر گویم از خارجه، بلکه قریب که هم قدم یا که از بعضی همسایه ها پیشتر این چیز ها به عمل اومده ایستادن. به فکرم همین چیزها بودنش، پیدا شویش اویسته اویسته مردم رو علاقه به سوی پیشروی میکشد، چون که همین اینواتسیو باشن ما از اونها استفاده میبریم، ما درک میکنیم که اون چی است و اگر نگفتن نموند که همین کدام لایحه نباشد، اگر او خوب نباشد علاقه میزوجان اون رو یک بار دو بار استفاده برده، اگر خوب نباشد از او دست میکشند و اگر خوب باشد یک چیزی میارزیدگی باشد، البته اون رو یک همراتیفی حیاتی خود و حیاتی خود ورید میکنن و از اون استفاده میبرن. برای همین به فکرم همش با همون هم قدمی زمانه هستیم و شکری خدا همه خیل فقط تینجی آبادی باشد چنانه که هست، ما به همه پیشروی ها که هست از همه اینواتسیو با آنها هم قدم میشویم و از آنها قفانده میمونیم. این هم یک هدفی شرکتی ما است. ما از حوزی رلکه چندین سالی آینده چقدر لایحه خواه است، همه آنها رو آهسته آهسته با مروری زمان با پیدا شدن امکانیت وارد میگردانیم. فریدون تشکر زیاد به شما، شخصا خدا معلوماتی بیشتر گرفتم و امید بر امیدوارم که تماشابینان و شنوندگان ما. یاد راست میشم دوستان عزیز، امروز صحبت داشتیم با نماینده شرکت گازپروم نفت تاجیکستان فریدون تورسونوف و با شما بود بیروز ناصرالدین. خود و نزدیکان خود را احتیاط کنید. خیر.